بسم الله الرحمن الرحیم. غوٹان مستی برس ٹی وی کن دادی اسی باز گچھینو نیکو شگونس چھاوا سرپند مریوا کہ اینو اونا دا دفترنا موکشی اونا افتتاح ٹی براوینا گچینا عالماک دانشوراک ادیباک محققاک شاعراک سرپندما کی کریماک ساڑی اریر دننگاتا نیامٹی یراتم دا بڑنا ادارغاتا افتتاح مریک دا محکشرہ انشاءاللہ افتا آخبت باز گچین باز زیبا مریک. برس ٹی وی اوڑکنی براوی ادبی سوسائٹی خواجہ عبدالقیوم بیدار صاحب مبارکباد دیتے و او نما کلن ای منتوار اٹھ کے ننے دا قابل سمجھا رے اور ننے داڑے تینا اینونا دا برس ٹی وی نا خوشی ٹی تین تو نوار کرے رے تین تو شامل کرے رے ای نما باز منتوار اٹھ. محترمک ہمار کے ایت برنگٹیے کہ دننگا ادارہ ترقی امر کیر امر مونا کار امر زبان مونا دیر اور زبان تو اوار مخلوق امر مونا دیر کنین زیادہ نم کل جوان چاری انتے نما تعلق باز مالون نما تعلق کے میڈیا تو مسنے کنا مسنے لیکن نم کنیان ود داٹی کارم کرے نورے داٹی دا وقتا ای تینا تجربہ نا بنیادا اوری واراتم کنے یرا گڑا ضرورت مریک علم کن ادب کن خصوصاً امر کے ڈاکٹر تاج رحسانی صاحب دا سپارے تحقیق کن ریسرچ کن تو ای غٹان مستراتم میڈیا ٹی برے و تو یوٹیوب سرچ کے و یوٹیوب ٹی ایران مرے و کہ زبان آتا کہ اگر کنے انگریزی ٹی ضرورت ہے کنے اردو ٹی ضرورت ہے اوفتے ٹی نی اراسی موضوع گڑاس پٹس اونے ملک تو اراتم دا گڑا کے دا کا ملک تو ارا بندہ کہ وہ ریسرچ کے کو دا دے پٹی پک وہ ضرور دافتے پٹک تو کناتے نا خواہش نہ دے کہ برس ٹی وی اراتم براوی زبان و ادب کے کارم کرنے خواہک تو ظاہر اسکالراک او محققاک دانشوراک نمنا طولو کو رے یا نم تو نیلو تعلق تخو کا سنگتا کو یا دا ادارہ تن وابستگا بندگا کو انا ریر مثلا کلن زیادہ دا وقت ٹف ٹاپک کی ارے یا کلن گچے نا ٹاپک ضرورت نا ٹاپک او ارے لسانیات لنگوسٹکس ہے انتہراڑے لینگویج لٹریچر اوڑے لنگوسٹکس اہمیت تخیک زبان سے خصوصاً بچی فنکن لنگوسٹکس نا باز بلو اہمیت سے تو داٹی ننا لنگوسٹکس نا را ماہری نا کریر اگا او بریر لنگوسٹکس نا حوالت کہ دادی مچی پین تالان کیر کہ بندگا کراڑی امیڑی طولو کو براوی زبانہ کاریم کیر ننا یا ننا سنگتاتا یا ننا ادارغاتا بڑ پین سبک مرے کاریم آسان مرے تو او دا کا مخلوق گڑاس پار گڑاس اوفتی سمجھائی پھر اوفتی موادے تیر لنگوسٹکس عام کیر گڑا ہر گڑا کرے پاش مرسا مونا بری سکے کام مری سکے اور نن مونا ان سکے نا بہرحال دا سہیلو سنگتا کم طولو کو عید کنی خوارا این ما سوارس ولدا باز منتوارٹ برس ٹی وی سوارس ولدا کنا پارغان اونا دا دفتر او دانی کا شکون مبارک مرے. مہربانی.